ختم دے دا قرآن دے دا پاک رب احسان ختم دے دا قرآن دے دا پاک رب احسان سمیہ سونا شوالی خیستا پا جیغان سمیہ سونا شوالی خیستا پا جیغان شمستا سونا زار مبارک ہزاروار شمستا سونا زار مبارک ہزاروار کرین نزلین دالکنور پا اسمان کرین نزلین دالکنور پا اسمان ختم دے دا قرآن دے دا پاک رب احسان سمیہ سونا شوالی خیستا پا جیغان سمیہ سونا شوالی خیستا پا جیغان شمستا سونا زار مبارک ہزاروار شمستا سونا زار مبارک ہزاروار کرین نزلین دالکنور پا اسمان کرین نزلین دالکنور پا اسمان تاسو تارا غلی دی خپلوان تار خوا نن پا غاڑا کئی بادر تاغار خمقا تاسو تارا غلی دی خپلوان تار خوا نن پا غاڑا کئی بادر تاغار خمقا زکاو شکر رب تاسو دا سبحان ختم دے دا قرآن دے دا پاک رب احسان ختم دے دا قرآن دے دا پاک رب احسان سمیہ سونا شوالی خیستا پا جیہان سمیہ سونا شوالی خیستا پا جیہان شمستا سونا زار مبارک ہزاروار شمستا سونا زار مبارک ہزاروار کرین نزلین دالکنور پا اسمان کرین نزلین دالکنور پا اسمان شوالینن کامیاب تاسو اکڑو کمال زکلوی والا درتا دینن خوشال شوالینن کامیاب تاسو اکڑو کمال زکلوی والا درتا دینن خوشال تبریکی درکاوی تاسو لا ہر یو گران ختم دے دا قرآن دے دا پاک رب احسان ختم دے دا قرآن دے دا پاک رب احسان سمیہ سونا شوالی خیستا پا جیہان سمیہ سونا شوالی خیستا پا جیہان شمستا سونا زار مبارک ہزاروار شمستا سونا زار مبارک ہزاروار کرین نزلین دالکنور پا اسمان کرین نزلین دالکنور پا اسمان لرے دار علی پاتا سکاوین الناس رب العزت ورتا ورکڑو دالو اعزاز لرے دار علی پاتا سکاوین الناس رب العزت ورتا ورکڑو دالو اعزاز فخر کئی پاتا سون المرور جعفر خان ختم دے دا قرآن دے دا پاک رب احسان ختم دے دا قرآن دے دا پاک رب احسان سمیہ سونا شوالی خیستا پا جیہان سمیہ سونا شوالی خیستا پا جیہان شمستا سونا زار مبارک ہزاروار شمستا سونا زار مبارک
هزار وار كارين نزل دالك انور بو اسمان كارين نزل دالك انور بو اسمان تقاري محمد تیمور سے برکات دینن تاسو تمیلو ډیر لوی ذات تقاري محمد تیمور سے برکات دینن تاسو تمیلو ډیر لوی ذات خدمتونه د دې هر ځای کې آیات ختم دے دا قرآن دے دا پاک رمضان ختم دے دا قرآن دے دا پاک رمضان سمیہ سونا شوالی خیستا پا جہان سمیہ سونا شوالی خیستا پا جہان شمستا سونا زار مبارک هزاروار شمستا سونازار مبارک هزاروار کارین نزلین دالک انور پا اسمان کارین نزلین دالک انور پا اسمان فرمائش رد کال معشوم محمد زبیر اوچت کال قلم مظهری پد شیر فرمائش رد کال معشوم محمد زبیر اوچت کال قلم مظهری پد شیر هم یہ وائی ننتاسو لشم قربان ختم دے دا قرآن دے دا پاک رمضان ختم دے دا قرآن دے دا پاک رمضان سمیہ سونا شوالی خیستا پا جہان سمیہ سونا شوالی خیستا پا جہان شمستا سونا زار مبارک هزاروار شمستا سونازار مبارک هزاروار کارین نزلین دالک انور پا اسمان کارین نزلین دالک انور پا اسمان د خوندور نظم ډالې کېږي په ډېره مینه د مظهري اسلامي سټوډیو منګلور پل سوات لخوا چې کلام او اواز د اصغر علي مظهري د داسې خوندور نظمونو ریکارډ کولو دپاره زموږ د رابطې نمبر یاد ساتئ 0341 2738 او بل نمبر 0344 3761 407 د دې نظم دپاره سپیشل فرمایش کړې ده وړوکی ماشوم محمد زبیر والسلام هزار مبارک هزاروار کارین نزلین دالک انور پا اسمان کارین نزلین دالک انور پا اسمان